خوشگیز اون باید انتخاب کنه بس انقدرش با هم بریم بیا بریم یه Damlar aslanı daha orada. Gören. Bu da ne göyden nasıl oldu? Ha?
Parmesan هم ببری آبی ببستنی مجبوریم شيخ كنت الحبس يا سوق
برو Кутни. یه دونه نخ بکشیش کار بده کشیدم حالا خب نمیخوام همه درس کنم ما که نیاز نداره. آره با